جن سرسوتي ماتا، تلسي ماتا، وسنڌرا ماتا، جگدمبي ماتا، گوري شنڪر ڀڳوان، شري سيتارام هنومان سائيناٿ مهاراج ڀڳت اور ڀڳوان ڪي. سرو شري سنڪادي جي ڀڳوان سنڪ سنندن سناتن سنت ڪمار شري نارد جي مهاراج ڀڳوان شري چندر مهاراج بابا ساڌو رام صاحب بابا ڌنورام صاحب بابا رام پرساد صاحب بابا هري شرڻ رام صاحب بابا نارائڻ داس صاحب بابا آنند رام صاحب بابا ڀڳت رام صاحب بابا ڀڳت رام صاحب جي ڪي جئ. نه گيارس نه اٿو اڄ؟ نه اڄ گيارس ڪونهيو. اڇا ٺيڪ ڀلو ٿي ٿو ڀلو 10 رپيا روز گيارس تي 100 ٻڌل اٿن نه، مان متان اڄ گيارس سمجهي ويٺا هجان، يا نياڻين کي ڏيندا آهن نوميء تي. ها. اوم بولو شري ورنداون بهاري سيتارام جي لڪشمن جي ڀرت شتروگن شري هنومان جي تلسيداس جي مهاراج ڪي. اوم شري راڌا شري راڌيڪا ڪرشن ولڀا ڪرشن ورنداونيشوري. اوم ڪرشناي واسوديواي پرڻتڪليش ناشاي. اوم نام سنڪيرتنم يسي پرڻامو دک شمن. هري اوم. ڀڳت ڀڳتي ڀڳونت گرو ان ڪي پد وندن ڪي. ونشي وڀوشت ڪرا پيتامبرا دروڻ پورڻيندو سندر مکادر وند نيترا. ڪٿا آرنڀ هوت هي آئو وير هنومان شري رام لڪشمڻ جانڪي سياور اماپتي پون ست بولو ڀائي. راڌي راڌي گووند راڌي راڌي شيام. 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 راڌي شيام راڌي شيام. راڌي شيام راڌي شيام. راڌي شيام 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 راڌي شيام. راڌي شيام راڌي شيام. راڌي راڌي گووند راڌي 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 راڌي شيام. श्याम राधे श्याम। राधे श्याम राधे श्याम। राधे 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 श्याम राधे। गोविंद राधे। राधे राधे। गोपाल राधे। राधे राधे। नंदलाल राधे। राधे राधे। श्री कृष्ण राधे। राधे राधे। गोविंद राधे। राधे राधे। गोपाल राधे। राधे राधे। कृष्ण राधे। राधे राधे। गोविंद राधे। राधे राधे। गोविंद राधे। राधे राधे। लाल झूले लाल झूले लाल झूले लाल। लाल झूले लाल झूले लाल झूले लाल। लाल झूले लाल झूले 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 लाल झूले। लाल झूले लाल झूले लाल झूले लाल। ओ लाल झूले लाल झूले लाल झूले लाल गोपाल। लाल झूले लाल झूले लाल झूले लाल। लाल झूले लाल झूले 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 लाल। लाल झूले लाल झूले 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 लाल। झूले लाल झूले लाल। झूले लाल झूले लाल। झूले लाल झूले लाल। झूले लाल झूले लाल। ओ झूले लाल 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 झूले लाल। झूले लाल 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 झूले लाल। लाल झूले लाल झूले लाल झूले लाल। लाल झूले लाल झूले लाल झूले लाल। सभई चओ लाल झूले लाल झूले लाल झूले लाल। लाल झूले लाल झूले लाल झूले लाल। लाल झूले लाल झूले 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 लाल। हो झूले लाल झूले लाल। झूले लाल झूले लाल। झूले लाल झूले लाल। झूले लाल झूले लाल। ओ झूले लाल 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 झूले लाल। झूले लाल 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 झूले लाल। लाल झूले लाल झूले लाल झूले लाल। लाल झूले लाल झूले लाल झूले लाल। लाल झूले लाल झूले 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 लाल। लाल झूले लाल झूले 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 लाल। ओ झूले लाल झूले लाल। झूले लाल झूले लाल। झूले लाल झूले लाल। झूले लाल झूले लाल। ओ झूले लाल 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 झूले लाल। झूले लाल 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 झूले ओ लाल। झूले लाल झूले लाल। झूले लाल झूले लाल। आयो लाल सभई चओ झूले लाल। श्री कृष्ण गोविंद हरे मुरारी हे नाथ नारायण वासुदेव। श्री राम जय राम जय जय राम। जय जय राम। श्री राम जय राम जय जय राम। श्री राम जय राम जय जय राम। श्री राम जय राम जय जय राम। अचो भाई श्री राम चरितमानस श्री बालकांड 57 नंबर दोहो तव्हां श्रवण कयो आहे। सोरठो नंबर 57। हरे राम मिठू राम प्यारो राम न्यारो राम सीताराम राधे श्याम। هري نارائڻ، هري گوبند، هري ڪرشن، جي شري ڪرشن، راڌي ڪرشن، سيتارام، سيتارام، سيتارام. جل پئسر سڀ ڪاء، ديکون پريت ڪريت ڀل. بلڳ هوئي رس جاء، ڪپٽ کٽائي پرت پن. سياور رام. چندر ڪي جئي. اماپتي مهاديو ڪي جئي. پون ست. هنومان ڪي جئي. بولو ڀائي. سرو سنتن ڪي جئي. پيار جي سندر ريت ته ڏسو، پريت جي ريت، ڪي پاڻي به کير سان ملي ته کير جي ريٽ ۾، ويليو ۾، هلي ويندو آ، وڪامجي ويندو آ، پرنتو ڪپٽ روپي کٽائي پوندي ئي پاڻي الڳ ٿي ويندو آ، يعني کير ڦاٽي پوندو آ، کير ڪم جو نه رهندو آ. ته اهڙي طرح سان پريم ۾ جڏهن ڪپٽ اچي ويندو آ ته پريم به ڦاٽي پوندو آ، دوکو ٿي ويندو آ، وشواس گهات ٿي ويندو آ، پريم هلي ويندو آ. پنهنجي ڪرڻيء کي ياد ڪري ستي ماتا جي هردي ۾ ايتري چنتا آهي. ايڏا سوچ ويچار ٿا هلن. ايتري اپار چنتا آهي ڪي جنهن جو بکان نٿو ڪيو وڃي سگهجي. انهن سمجهي ورتو ڪي شو جي ڪرپا جا پرم اٿاهه ساگر آهن، انهي ڪري انهن سامهون پرڪٽ ۾ منهنجو اپراڌ منهن سان نه چيو آ. شو جيء جو رخ ڏسي ڪري ستي ماتا سمجهي وئي ڪي سواميء منهنجو تياڳ ڪري ڇڏيو آ. ۽ اها ڏاڍي وياڪل ٿي وئي. پنهنجو پاپ سمجهي ڪري ڪجهه چوندي نٿو ٺهي، پرنتو هردي اندر ئي اندر ڪنڀار جي ڀٺيء جي سمان ڏاڍو جلڻ لڳو. چئو هري رام. سنڪر رک اولوڪ ڀواني. سنڪر رک اولوڪ ڀواني. پرڀو موهي تجيو هردي اڪلاني. پرڀو موهي تجيو هردي اڪلاني. نج اگهه سمجهه نه ڪڇ ڪهي جائي. نج اگهه سمجهي نه ڪڇ ڪهي جائي. ته پئي اوائيو ار اڌڪائي. ته پئي اوائيو ار اڌڪائي. رام شري رام شري رام شري رام. ورشڪيتو شو ڀڳوان ستي ماتا کي چنتا ۾ ڀريل سمجهي ڪري انهن کي سک ڏيڻ جي لاء ڇا ڪيو؟ سندر ڪٿائون ٻڌايون. ڏسو ڪي ڀڳتيء تي سڀن جو اڌيڪار آ. جيڪو به ٻڌڻ چاهي. جيڪو به ڀڳوان جي امرتمئي ڪٿا بس شرڌا وشواس هجي. ان ڪري ڀڳوان جو درشن ڪيائين ته سنديهه ٿيو. ڀڳوان جي ڪٿا سان سنديهه دور ٿيندو آهي. چئو هري رام. ان طرح رستي ۾ الڳ الڳ طرح جي اتهاسن کي چوندي وشوناٿ ڀڳوان ڪيلاش تي وڃي پهچا. اڳتي تان ڪٿا ٻڌندؤ ها نه توهان کي ته جانڪاري آ ڪي گرڙ جي کي اگر سنديهه ٿيو ڀڳوان جي ليلا ڏٺئين اري ناگ پاش ۾ ڀڳوان ٻڌجي آ هي ڀڳوان آهن. ڀڳوان جي ليلا نه سمجهي سگهيو. ليڪن وري جڏهن انهن ڀڳوان جي ڪٿا ٻڌي ڪاڪڀشنڊي مهاراج کان، تڏهن انهن جو سنديهه دور ٿيو. اڇا، برهما جي مهاراج کي سنديهه ٿيو، ڪرشن ڀڳوان ئي ڀڳوان آهن. پريڪشا ورتي. وري اهي ناڀاجي مهاراج بڻجي آيا، ڀڳتي ڪيائون، ڀڳتمال لکيائون. ته ڀڳوان جي ڪٿا سان ئي انهن جو سنديهه دور ٿيو. ستي ماتا کي سنديهه ٿيو. پريڪشا وٺي ڇڏيائين. سيتا ماتا جو روپ بڻايائين. اها ئي ستي ماتا اڳتي توهان ٻڌندؤ پاروتي ماتا ٺهي ايندي ۽ شنڪر ڀڳوان کان ڪٿا ٻڌندي انهن جا سڀ سنديهه دور ٿي ويندا. چئو هري رام. انهي سان سنت ائين چوندا آهن ڪي ڀڳوان جي درشن کان به وڌيڪ ڀڳوان جي ڪٿا جي مهما آهي. ڪي جن درشن ڪيو ليلائون ڏٺئون انهن کي ته سنديهه پڪڙي ورتو. پرم شرڌا جي ڪمي آ ته. ليڪن جن ڪٿا ٻڌي انهن جا سنديهه به دور ٿيا، ڀڳوان مٺا به لڳا، ڀڳوان جي پراپتي به ٿي وئي. ان ڪري سنت چوندا آهن ڪٿا ڪلپ ورڪش کان به وڌيڪ آهي. ڀاڳوت ۾ چيو اٿئون چنتامڻيء کان به وڌيڪ هيء ڪٿا آهي. ڪي چنتامڻي ۽ ڪلپ ورڪش ته جيڪو گهرو اهو ئي ڏيندا آهن، پر ڀڳوان، ڀڳوان جو برهم گيان، ڀڳوان جي پراپتي، مڪتي، اهي نٿا ڪرائي سگهن، ليڪن ڀڳوان جي ڪٿا ته ڀڳوان کي به ڏئي ڇڏيندي آ، موڪش به ڏيندي آ ته برهم گيان به ڏيندي آ. انهي ڪري ڪٿا جي ايڏي مهما آهي. چئو هري رام. اڄ مان ٻڌان پيو راجن جي مهاراج ڪٿا ڪندا آهن رامائڻ جي، ها نه؟ تي ته وڏي وڏي آيوجن ۾ انهن جي ڪٿائون هلنديون آهن، هزارين ماڻهو ٻڌڻ ايندا آهن، هزارين. ته اهي ڪٿائن ۾ چون پيا ته ڌيان ڏئي ٻڌجو ته ماتائون ڀينرون ڌيان ڏيو، چئو هري ٻول. ته ڪٿا سڀ ويٿا دور ڪرڻ واري آ، هر منورٿ پورن ڪرڻ واري آ. ان ڪري وشيش ماتائن کي ڀينرن کي نماڻي وينتي آ، ڇا ڪي اصلي سون جا ڳهڻا نه پائي اچو. اصلي سون جي منڊيون، ڪنگڻ، هار، نيڪليس، چوڙيون پائجي سون جا، اهي سڀ نه پائي اچو، ڀلي نقلي پائي اچو. ڇو؟ ڇو جو ڪٿا سڀن جي اڇا پوري ڪندي آ. ۽ ڪٿا ۾ ڪوئي چور اچي ويو ته ان جي به ته اڇا پوري ٿيندي. جيڪو هٿ صفائي ڪرڻ چاهي، اچي ئي انهي ڪري ويچارو ڪٿا ٻڌڻ، ها ته ان جي به ته منشا پوري ڪندا نه ڀڳوان. اصلي شيء اها ٿوري نه آهي، اصلي سون ته هي آ هيرا موتي. ان ڪري ڀائي اگر توهان جو لڳاء آهي سون سان ته نقلي پائي اچو يا سادا ڳهڻا پائي اچو جا نه پائي اچو، سرل تلسي تلڪ لڳائي اچي وڃو ڀائي تلسي جي جي مالا پائي. هري رام. ڪئي ته اهڙا هوندا آهن ويچارا سنت چون ٿا ڪي گهر ۾ جيترا به ڀاتي آهن هڪڙي ڪٿا ٿي ستن ڏينهن جي سڀن جي چپليون نيون. نودا هلي ڪٿا اري سڀن جي چپليون نيون پراڻي پراڻي ڇڏي اچ رام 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 رام. بڙيا سٺي سٺي جوڙا چپلن جا بوٽن جا جيڪي به ته ان ڪري هميشه ساوڌاني رکڻ کپي جاتي ڀيڙ ڀاڙ آ وڌيڪ جاتي ڪٿا ۾ ٿا وڃو ائين نه ٿئي ڌيان ان ڀڳوان مون هٽي ڪري ڪوڙي شين ۾ اچي وڃي ان ڪري ڪوڙ سونا، ڪوڙ روپا، ڪوڙ پهنڻهار، سونو به ڪوڙو، چاندي به ڪوڙي ۽ پائڻ وارو به ڪوڙو. ان ڪوڙ جي چڪر ۾ سچي ڪٿا نه ڇڏجي وڃي، ان ڪري ڌيان رکو. هري رام، سيتا رام، راڌي شيام. ته هاڻي ستي ماتا کي ڏاڍي چنتا ٿي، وياڪل ٿي ويچاري ماتا. ڪي شو ڀڳوان منهنجو تياڳ ڪري ڇڏيو آ. چون ڪونه ٿا، ڏاڍا ڪرپالو آهن. ڪرپور گورم ڪروڻاوتارم، ڪروڻا جا اوتار آهن. ليڪن اندر ئي اندر ڏاڍي دک جي آگ لڳي. تڏهن شنڪر ڀڳوان انهن کي مٺڙي پياري ڪٿائون ٻڌايون. ان طرح مارڳ ۾ الڳ الڳ طرح جي ڪٿائن کي چوندي چوندي وشوناٿ شو ڀڳوان ڪيلاش پروت وڃي پهتا. چئو هر هر مهاديو. وري اتي شنڪر ڀڳوان پنهنجي پرتگيا کي ياد ڪري بڙ جي وڻ جي هيٺون پدم آسن لڳايو. پدماسن ڪيئن لڳائبو آ ڀائي؟ ها پدماسن ڪيسي لگاتي هين پتا هي؟ نهين. پدم آسن يعني ايڪ پانء جو هي ايڪ جگه اوپر دوسرا دونو پانء اوپر آ جائي جانگ ڪي اوپر ها نا ايسي لگا ڪر بيٺنا ابھی آپ ڪروگي بهت جلدي سيک جاؤگي پھر زندگي بھر ڪر سڪتي هو آپ ها نا ڪئي بيماريان نهين هوتي هين آسن سڌي هوتي هي ايسي بيٺتي هي ديکو ايڪ پانء ادھر اوپر ايڪ ادھر ڪر ڪي دونو پانء اوپر ها نا ايڪ پانء اوپر رکوگي تو هوگا ارڌ پدماسن دونو پانء اوپر تو يي پورا پدماسن هري رام هري ڪرشن ٺيڪ هي ڀائي گهر ۾ اڀياس ڪر لينا ابھی يوگا ڪي ڪلاس نهين ابھی ڪٿا ڪي ڪلاس ٺيڪ هي هري رام ها ته شنڪر ڀڳوان ڪهڙو آسن لڳائي ويٺا آها ها ڪملاسن ڪملاسن به چئبو آهي پدم ان جو ئي نالو آهي نه ته ڀڳوان شنڪر بڙ جي وڻ جي هيٺون پدماسن ڪملاسن لڳائي ويٺا ۽ شنڪر ڀڳوان پنهنجو سواڀاوڪ روپ سنڀاليو ڪهڙو پرماتم سروپ ۽ جيئن پنهنجي آتما ۾ ان جي بيٺڪ ٿي ته اکنڊ اپار سماڌي لڳي وئي. اري ڪئي سالن جا سال گذريا. چئو هري رام. سنڪر سهج سروپ سنڀارا. سنڪر سهج سروپ سنڀارا. سنڪر سهج سروپ سنڀارا. سنڪر سهج سروپ سنڀارا. لاڳي سماڌي اکنڊ اپارا. لاڳي سماڌي اکنڊ اپارا. لاڳي سماڌي اکنڊ اپارا. لاڳي سماڌي اکنڊ اپارا. رام شري رام شري رام شري رام. آها شو ڀڳوان پنهنجو سهج سروپ سنڀاليو. ۽ پنهنجي آتم سروپ ۾ جيئن آيا، اکنڊ اپار سماڌي لڳي وئي. تڏهن ستي ماتا ڪيلاش ۾ رهڻ لڳي. ان جي من ۾ ڏاڍو دک هو. انهي رهسيه کي ڪوئي ڪجهه به نٿو ڄاڻي. هاڻي شو ڀڳوان جي سماڌي لڳل اهي. ها، ۽ ستي ماتا جو هڪ هڪ ڏينهن يگ يگ جي سمان ٿو گذري. ڪيڏي وڏي اها سزا ٿي وئي. چئو هري رام. هڪ هڪ ڏينهن يگ يگ جي سمان ۽ سماڌيء ۾ ته مهاراج ڪئي سال گذري وڃن پتو ئي نه پوندو سماڌيء ۾ ننڊ ۾ پتو پوندو آ اڄ 8 گهنٽا ننڊ آئي بڙيا اڄ 10 گهنٽا پتو ئي نه ها رات جو سمهيو هوم 12 بجي 10 ٿي ويا آهن رام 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 مان پوء سمجهان 7 ٿيا هوندا 10 ٿي ويا. 10 ڪلاڪ اڄ ننڊ بڙيا آئي زوردار. ننڊ ۾ وري به ڪجهه ڊسٽربينس اچي ٿو سگهي ليڪن سماڌي ته الڳ ئي شيء. هاڻي ستي ماتا جي هردي ۾ وڏي چنتا ڀاري سوچ ڪي هن دک روپي سمندر جي پار ڪيئن وڃان مان ته سري رگهوناٿ جو اپمان ڪيو آ. وري پتيء جي وچنن کي ڪوڙو سمجهيو. ستي بسهين ڪيلاس تب اڌڪ سوچ من ماهي راما. اڌڪ سوچ من ماهي. مرم نه ڪو جان ڪڇ جگ سم دوس سراهي. ور رام چندر ڪي جئه اماپتي مهاديو ڪي جئه. پون ست هنومان ڪي جئه بولو ڀائي سرو سنتن ڪي جئه جئه جئه. ستي ماتا. ڪي مان رگهوناٿ جو اپمان ڪيو، پتيء جي شوجيء جي وچنن کي ڪوڙو سمجهيو، ان جو ڦل وڌاتا مون کي ڏنو آ. جيڪو صحيح آ، جيڪو صحيح هيو، ڀڳوان اهو ئي ڪيو. پرنتو هي وڌاتا، هاڻي توکي اهو اچت ناهي جو شنڪر ڀڳوان کان ومک ٿيڻ تي مون کي تون جيئرو پراڻ ڏئي ڪري جيئري رکي ويٺو آن. يعني ستي ماتا چئي ٿي، مان اهڙو شرير ڇڏي ڇڏيان، جنهن سان شو ڀڳوان منهنجو تياڳ ڪري ڇڏيو. ستي ماتا جي هردي جي گلاني ڪجهه چئي نٿي وڃي. ٻڌي متي ستي ماتا من ۾ سري رامچندر جو اسمرڻ ڪيو. سري رام جئي رام. شري رام جئي رام. شري رام جئي رام. هي پرڀو! اگر توهان دين ديالو چوائيندا آهيو ۽ ويدن توهان جو اهو يش ڳايو آ ته منهنجي دک کي توهان دور ڪرڻ وارا آهيو. منهنجو دک دور ڪيو. تڏهن مان هٿ جوڙي توهان کي وينتي ٿي ڪيان ڪي منهنجي هيء ديهه جلدي ڇڏجي وڃي. اگر منهنجو شو ڀڳوان جي چرڻن ۾ پريم آ ته منهنجو اهو پريم ورت، من، وچن ۽ ڪرم آچرڻ سان سچو آ ته هي سرودرشي پرڀو! ٻڌو، شيگهر اهو اپاء ڪيو جنهن سان منهنجو شرير ڇڏجي وڃي، مرڻ ٿي وڃي شرير جو ۽ بنا ئي محنت جي. هي پتيء جي تياڳ روپي نه سهڻ واري وپدا دور ٿي وڃي، هيء وپتي دور ٿي وڃي. چئو هري رام. تو مين بني ڪرون ڪر جوري. ڇوٽون بيگ ديهه يه موري. جو موري سو چرن سنيهو. من ڪرم بچن ستيه برت ايهو. تو سڀ درسي سنيء پرڀو. ڪرون سو بيگ اپاء. هوء مرن جنهن بنهين شرم. دسين بپتي بهاء سياور رامچندر ڪي جئي. اماپتي مهاديو ڪي جئي جئي. پون ست هنومان ڪي جئي جئي. بولو ڀائي سرو سنتن ڪي جئي جئي جئي. ته پرڀو اها ڪرپا ڪيو جنهن سان اها وپتي ختم ٿي وڃي، شرير ڇڏجي وڃي، اهڙو شرير مان رکڻ نٿي چاهيان جيڪو شو ڀڳوان تياڳ ڪري ڇڏيو. دڪش ستا ستي ماتا، دڪش راجا جي ڌيء، ان طرح سان ڏاڍو دکي هئي، انهن کي ايترو ڏاڍو دارون دک ٿيو ڪي جنهن جو ورڻن نٿو ڪيو وڃي سگهجي. ۽ شو ڀڳوان ايڏي سماڌي لڳائي ويٺا آهن. گهڻا ڏينهن گذريا ڀائي. بيتي سنبت سهس 87. بيتي سنبت سهس 87. تجي سماڌي سنڀو ابناسي. تجي سماڌي سنڀو ابناسي. رام شري رام شري رام شري رام. سهس يعني هزار، 87 يعني 87 يعني 87,000 سال گذريا، اوناشي شو ڀڳوان تڏي وڃي سماڌي کولي. ڪيڏو ورهه دک ٿيو هوندو ماتا ستيء کي، ڪيڏي پيڙا ٿي هوندي. اهو دک گهٽ آ ٻڌايو. وري اڳتي انهن شرير جو تياڳ ڪيو آ. ماتا ستي دڪش ستا ان طرح ڏاڍو دکي هئي. هيڏي 87,000 سال گذريا شو ڀڳوان تڏي وڃي سماڌي کولي ۽ جيئن ئي سماڌي کولي رام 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 نام چئي ڪري اهي جاڳيا سماڌيء مان ٻاهر آيا ۽ ستي ماتا سمجهيو ڪي هاڻي جڳت جا سوامي شو ڀڳوان جاڳيا آهن. انهن وڃي ڪري شو ڀڳوان جي چرڻن ۾ پرڻام ڪيو ۽ شو ڀڳوان انهن کي ويهڻ جي لاء سامهون آسن ڏنو. ترنت ڌيان ڏجو ڀائي ها. پهريون سماڌيء کان پهريون شنڪر ڀڳوان ڇا ڪيو؟ ڪٿا ٻڌائي، ٻڌو نه توهان؟ وري 87,000 سماڌي لڳي وئي ۽ جيئن سماڌي کولي ته ماتا ستيء کي آسن ڏنئي ۽ لڳي ڪهن هري ڪٿا رسالا. وري ترنت هريء جي ڪٿا چوڻ شروع ڪري ڇڏيو. ته ڀڳوان جي ڪٿا جو سار ته شنڪر ڀڳوان ئي ٿا ڄاڻن. ايڏو پريم ڪٿا سان، ايڏو رس، ايڏو آنند. لڳي ڪهن هري ڪٿا رسالا، دڇ پرجيس ڀئي تنهين ڪالا. شنڪر ڀڳوان سري هريء جي ڪٿا ڪٿائون چوڻ لڳا، ڪٿا نه ڪٿائون. انهيء سمي دڪش پرجاپتي ٿيا، يعني ستي ماتا جا جيڪي پتا ها، اهي ديوتائن جا اڌيپتي ٿيا، پرجاپتي ٿيا. برهما جي مهاراج سڀ طرح سان انهن کي لائق ڏسي ڪري راجا دڪش کي پرجاپتين جو نائڪ بڻائي ڇڏيو، ڪئپٽن بڻائي ڇڏيو. تڏهن راجا دڪش ايترو وڏو اڌيڪار پاتو ته ان جي هردي ۾ اتي اڀيمان اچي ويو. چون ٿا جگت ۾ ايسا ڪوئي نهين پيدا هوا جس ڪو پرڀوتا پاڪر مد يعني اڀيمان نه هو. ڪيڏو انمول وچن آ، اهو مون کي ڏاڍو پيارو لڳندو آ. چئو هري رام. نهين ڪو اس جن مان جڳ ماهي. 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 پرڀوتا پائي جاهي مد ناهي. پرڀوتا پائي جاهي مد ناهي. پرڀوتا پائي جاهي مد ناهي. پرڀوتا پائي جاهي مد ماهي. رام شري رام. شري رام شري رام. سيتا رام شري رام. شري رام شري رام. چون ٿا اهڙو ڪوئي پيدا ئي نه ٿيو آهي جنهن کي وڏو پد ملي وڃي، مان سمان ملي وڃي، پوڄا پرتشٺا ملي وڃي ۽ من ۾ اهنڪار نه اچي، اڀيمان نه اچي. ڪوئي برهم گياني هجي جنڪ مهاراج وانگر، ڪوئي پرم ڀاڳوت هجي هنومان مهاراج وانگر، انهن کي ڇڏي ڪري اهڙن کي ها نه. ڪير بچندا؟ جنهن راکي رگهبير، جنهن کي ڀڳوان رگهوير رکشا ڪندا. دڪش سڀني منين کي سڏ ڪرايو، وڏو يگيا ڪرڻ لڳو. دڪش ايڏو وڏو يگيا ڪيو ڪي جيڪي ديوتا يگيا جو حصو وٺندا آهن، دڪش انهن سڀن کي آدر سهت نمنترڻ ڏنو. سڀ آيا ديوتا. راجا دڪش جي يگيا ۾. دڪش ليئي مني بول سڀ، ڪرن لڳي بڙ جاڳ. نيوت سادر سڪل سر، جي پاوت مک ڀاڳ. سياور رامچندر ڪي جي، اماپتي مهاديو ڪي جي، پون ست هنومان ڪي جي، بولو ڀائي سرو سنتن ڪي جي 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 جي. هلو ڀائي يگيا جي تياريون هلڻ جو حالي. ٺيڪ آ پوء سڀاڻي يگيا ۾ شامل ٿينداسين اسان به ۽ ڇا ٿو ٿئي يگيا ۾ تان ڏسي وٺجو ڀاڳوت ۾ ته تان ڪٿا ٻڌي آئي آ ها نه ڀائي هري رام مٺو رام پيارو رام. اما معافي. شري ڪرشن گووند هري مراري. વાસુદેવ. શ્રી કૃષ્ણ ગોવિંદ હરે મુરારી, હે નાથ નારાયણ વાસુદેવ. ગોપાલ દામોદર દીન દયાલ, દુઃખ ભંજન પૂਰਨ કિરપાલ. ખાલી એક માઇનર. ਗੁਰਪੁਰਾ ਮਿਲਾਵੇ ਮੇਰਾ ਪ੍ਰੀਤਮ, ਗੁਰਪੁਰਾ ਮਿਲਾਵੇ ਮੇਰਾ ਪ੍ਰੀਤਮ। ਹੋ ਵਾਰ ਵਾਰ ਆਪਣੇ ਗੁਰੂ ਕੋ ਜਾਸਾ, ਹੋ ਵਾਰ ਵਾਰ ਆਪਣੇ ਗੁਰੂ ਕੋ ਜਾਸਾ। ਗੁਰਪੁਰਾ ਮਿਲਾਵੇ ਮੇਰਾ ਪ੍ਰੀਤਮ, ਗੁਰਪੁਰਾ ਮਿਲਾਵੇ ਮੇਰਾ ਪ੍ਰੀਤਮ। ਹੋ ਵਾਰ ਵਾਰ ਆਪਣੇ ਗੁਰੂ ਕੋ ਜਾਸਾ, ਹੋ ਵਾਰ ਵਾਰ ਆਪਣੇ ਗੁਰੂ ਕੋ ਜਾਸਾ। ਮੈਂ ਪ੍ਰਭ ਮਿਲਣ ਪ੍ਰੇਮ ਮਨ ਆਸਾ, ਮੈਂ ਪ੍ਰਭੂ ਮਿਲਣ ਪ੍ਰੇਮ ਮਨ ਆਸਾ। ਹੋ ਵਾਰ ਵਾਰ ਆਪਣੇ ਗੁਰੂ ਕੋ ਜਾਸਾ, ਹੋ ਵਾਰ ਵਾਰ ਆਪਣੇ ਗੁਰੂ ਕੋ ਜਾਸਾ। ਗੁਰਪੂਰਾ ਮਿਲਾਵੇ ਮੇਰਾ ਪ੍ਰੀਤਮ, ਗੁਰਪੂਰਾ ਮਿਲਾਵੇ ਮੇਰਾ ਪ੍ਰੀਤਮ। ਹੋ ਵਾਰ ਵਾਰ ਆਪਣੇ ਗੁਰੂ ਕੋ ਜਾਸਾ, ਹੋ ਵਾਰ ਵਾਰ ਆਪਣੇ ਗੁਰੂ ਕੋ ਜਾਸਾ। ਸੇਜ ਏਕ ਏਕੋ ਪ੍ਰਭ ਠਾਕੁਰ, ਸੇਜ ਏਕ ਏਕੋ ਪ੍ਰਭ ਠਾਕੁਰ। ਗੁਰਮੁਖ ਹਰ ਰਾਵੇ ਸੁਖ ਸਾਗਰ, ਗੁਰਮੁਖ ਹਰ ਰਾਵੇ ਸੁਖ ਸਾਗਰ। ਮੈਂ ਪ੍ਰਭ ਮਿਲਣ ਪ੍ਰੇਮ ਮਨ ਆਸਾ, ਮੈਂ ਪ੍ਰਭ ਮਿਲਣ ਪ੍ਰੇਮ ਮਨ ਆਸਾ। ਹੋ ਵਾਰ ਵਾਰ ਆਪਣੇ ਗੁਰੂ ਕੋ ਜਾਸਾ, ਹੋ ਵਾਰ ਵਾਰ ਆਪਣੇ ਗੁਰੂ ਕੋ ਜਾਸਾ। ਗਾਇਓ ਭਾਈ। ਗੁਰਪੂਰਾ ਮਿਲਾਵੇ ਮੇਰਾ ਪ੍ਰੀਤਮ, ਬੋਲੋ। ਗੁਰਪੂਰਾ ਮਿਲਾਵੇ ਮੇਰਾ ਪ੍ਰੀਤਮ। ਹੋ ਵਾਰ ਵਾਰ ਆਪਣੇ ਗੁਰੂ ਕੋ ਜਾਸਾ, ਹੋ ਵਾਰ ਵਾਰ ਆਪਣੇ ਗੁਰੂ ਕੋ ਜਾਸਾ। ਮੈਂ ਅਵਗਣ ਭਰਪੂਰ ਸਰੀਰੇ, ਮੈਂ ਅਵਗਣ ਭਰਪੂਰ ਸਰੀਰੇ। ਹਉ ਕਿਉ ਕਰ ਮਿਲਾ ਆਪਣੇ ਪ੍ਰੀਤਮ ਪੂਰੇ, ਹਉ ਕਿਉ ਕਰ ਮਿਲਾ ਆਪਣੇ ਪ੍ਰੀਤਮ ਪੂਰੇ। ਜਿਨੀ ਗੁਣਵੰਤੀ ਮੇਰਾ ਪ੍ਰੀਤਮ ਪਾਇਆ, ਜਿਨੀ ਗੁਣਵੰਤੀ ਮੇਰਾ ਪ੍ਰੀਤਮ। ਪ੍ਰੀਤਮ ਪਾਇਆ। ਸੇ ਮੈਂ ਗੁਣ ਨਾਹੀ ਹਉ ਕਿਉ ਮਿਲਾ ਮੇਰੀ ਮਾਇਆ। ਸੇ ਮੈਂ ਗੁਣ ਨਾਹੀ ਹੋ ਕਿਉ ਮਿਲਾ ਮੇਰੀ ਮਾਇਆ। ਮੈਂ ਪ੍ਰਭ ਮਿਲਣ ਪ੍ਰੇਮ ਮਨ ਆਸਾ। ਮੈਂ ਪ੍ਰਭ ਮਿਲਣ ਪ੍ਰੇਮ ਮਨ ਆਸਾ। ਹੋ ਵਾਰ ਵਾਰ ਆਪਣੇ ਗੁਰੂ ਕੋ ਜਾਸਾ। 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 ਹਉ ਕਰ ਕਰ ਥਾਕਾ ਉਪਾਉ ਬਹੁ ਤੇਰੇ। ਹਉ ਕਰ ਕਰ ਥਾਕਾ ਉਪਾਉ ਬਹੁ। ਗਰੀਬ ਰਾਖੋ ਹਰੀ ਮੇਰੇ। ਮੈਂ ਪ੍ਰਭ ਮਿਲਣ ਪ੍ਰੇਮ ਮਨ ਆਸਾ। ਮੈਂ ਪ੍ਰਭ ਮਿਲਾਉ ਪ੍ਰੇਮ ਮਨ ਆਸਾ। ਹੋ ਵਾਰ ਵਾਰ ਆਪਣੇ ਗੁਰੂ ਕੋ ਜਾਸਾ। ਹੋ ਵਾਰ ਵਾਰ ਆਪਣੇ ਗੁਰੂ ਕੋ ਜਾਸਾ। ਗੁਰ ਪੂਰਾ ਮਿਲਾਵੇ ਮੇਰਾ ਪ੍ਰੀਤਮ। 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 ਹੋ ਵਾਰ ਵਾਰ ਆਪਣੇ ਗੁਰੂ ਕੋ ਜਾ। ਹੋ ਵਾਰ ਵਾਰ ਆਪਣੇ ਗੁਰੂ ਕੋ ਜਾਸਾ। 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 बोलो सदगुरुदेव भगवान की जय। श्री कृष्ण गोविंद हरे मुरारी, हे नाथ नारायण वासुदेव। गोपाल दामोदर दी। बोलो वृंदावन बिहारी लाल की जय। एक अर्ज मेरी सुन लो दिलदार कन्हैया। एक अर्ज मेरी सुन लो दिलदार कन्हैया। हाँ, एक अर्ज मेरी सुन लो दिलदार कन्हैया। हाँ, एक अर्ज मेरी सुन लो दिलदार कन्हैया। कर दो अधम की नैया भव पार है कन्हैया। हाँ, कर दो अधम की नैया भव पार कन्हैया। अच्छा हूँ या बुरा हूँ पर दास हूँ तुम्हारा। अच्छा हूँ या बुरा हूँ ओ प्यारे अच्छा हूँ या बुरा हूँ, पर दास हूँ तुम्हारा। अच्छा हूँ या बुरा हूँ, पर दास हूँ तुम्हारा। मेरी जिंदगी का तुम पर है भार कन्हैया। मेरी जिंदगी का तुम पर है भार कन्हैया। एक अर्ज मेरी सुन लो, दिलदार है कन्हैया। एक अर्ज मेरी सुन लो, दिलदार है कन्हैया। करुणा निधान करुणा करनी पड़ेगी तुमको। करुणा निधान करुणा करनी पड़ेगी तुमको। ओ प्यारे करुणा निधान करुणा करनी पड़ेगी तुमको। करुणा निधान करुणा करनी पड़ेगी तुमको। वरना ये नाम होगा बेकार है कन्हैया, दिलदार है कन्हैया। एक अर्ज मेरी सुन लो, दिलदार है कन्हैया। एक अर्ज मेरी सुन लो, दिलदार है कन्हैया। कर दो अधम की नैया, भव पार है कन्हैया। हाँ कर दो अधम की नैया, भव पार है कन्हैया। हाँ भजो राधे गोविंदा, भजो राधे गोविंदा, भजो राधे गोविंदा, भजो राधे। भजो राधे गोविंद, भजो राधे गोविंद, भजो राधे गोविंद, भजो राधे। ओ भजो राधे गोविंद, भजो राधे गोविंद, भजो राधे गोविंद, भजो राधे। भजो राधे गोविंद, भजो राधे गोविंद, भजो राधे गोविंद, भजो राधे। ओ जय राधे राधे राधे, जय राधे राधे राधे। हाँ जय राधे राधे राधे, हाँ जय राधे राधे राधे। हाँ प्यारी श्यामा श्यामा श्यामा, प्यारी श्यामा श्यामा श्यामा। हो जय गोविंद गोविंद गोविंद, जय गोविंद गोविंद गोविंद। हो जय जय गोविंद गोविंद गोविंद, जय गोविंद गोविंद गोविंद। हाँ जय जय विठल विठल विठल, जय विठल विठल विठल। हाँ जय केशव केशव केशव, जय केशव केशव केशव। हाँ जय माधव माधव माधव, जय जय माधव माधव माधव। हो जय जय मोहन मोहन मोहन, जय मोहन मोहन मोहन। श्री कृष्ण कृष्ण कृष्ण, श्री कृष्ण कृष्ण कृष्ण। हाँ भजो राधे गोविंद, भजो राधे गोविंद, भजो राधे गोविंद, भजो राधे। ओ भजो राधे गोविंद, भजो राधे गोविंद, भजो राधे गोविंद, پرساد سويڪار ڪيو ساڌ سنگت جي. امان جي به فرمائش پوري ڪيون اچو. اوکيء ويل ڪنهن جي ڪم ڪين آيس، الٽو اٻوجهن ساڻ اچايس. ڀلو ري آجا. ڌيء ڪئي ٿم حڪم خلافي، هيء ڪئي ٿم بي انصافي، شري ڪرشن معافي ڏي يار معافي. هاڻي جو هاڻي ڏي، هتي جو هتي ڏي، هينئر جو هينئر ڏي. ايٽ the time ڏي، آن the spot ڏي، ايٽ the moment ڏي، معافي معافي يار معافي. معافي معافي يار معافي. هو مان ته ڏوهه ڪيا ٿم ڪافي، هري معافي ڏي يار معافي. هاڻي هينئر جو هينئر ڏي او معافي. معافي يار معافي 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 يار معافي. حڪم ڪيو تو هلج هلي مت، پوء سگن تنهنجي ٿيندي قيمت. حڪم ڪيو تو هلج حڪومت، پوء سگن تنهنجي ٿيندي قيمت. ڀلو ري او آ، هيء ڪئي ٿم حڪم خلافي، ڪرشن معافي ڏي يار معافي. هاڻي ڏي هينئر جو هينئر ڏي، هينئر جو هينئر ڏي هو معافي ها معافي معافي يار معافي. ڪڏهن ته ٻڌندو ڪر ڀڄن سنڌي گانا، نجو تو ٻڌين پيو بالي ووڊ جا گانا. گووند ڪورس ڪندين ڀلا ڪيئن تون، ڪرشن معافي ڏي يار معافي. هاڻي جو هاڻي ڏي، هتي جو هتي ڏي، هينئر جو هينئر ڏي، او معافي معافي يار معافي. معافي معافي يار او معافي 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 يار معافي. او معافي معافي يار معافي معافي. بولو معافي داتا ڀڳوان کی جي. ڪٿا وشرام هوت هي، ڪرپا ڪرو هنومان، شري رام لڪشمڻ جانڪي، سدا ڪرو ڪلياڻ، سياور رام چندر ڪي جي جي، مهاديو ڪي جي جي، پون ست هنومان ڪي جي جي، بولو ڀائي سر سنتن ڪي جي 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 جي. پرساد سويڪار ڪيو ڀائي. جي شري ڪرشن.